بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، السلام علیکم۔ ہاں جی، جیو پٹھوار ٹی وی نال ظفران قریشی ایک واری پھر حاضر۔ اج جناب ایسا موضوع ہے جناب، جڑا کوئی سبق آمیز ہے۔ اج نی ویڈیو اس نے پر بنائی جاسی، تے ویڈیو بند نہیں کرنی، اینڈ تک پوری تکنی۔ سبق آمیز ویڈیو ہے جناب۔ سبق آمیز ویڈیو کیا ہے؟ ساڑے کول ہے بھائی صاحب آئے جناب۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جناب، کیا حال چال ہے؟ اللہ ٹھیک ہو؟ شکر جی، بڑا۔ جناب، وجہ توں آئے ہو جناب کوئی؟ او سرکار، تساں پتہ کہ چینل والا یا کوئی بندہ فیس بک والا جڑا ہے نا، او فیس بک لازمی یوز کرنا، تے میں وی فیس بک یوز کرنا، اور میں وی اپنا چینل وی آ مڑا لاڈلا پٹھوار، تساں پتہ ہی ہے۔ ٹھیک ہے۔ میں تساں نے اپنا چینل ہونے باوجود میں تساں نی ویڈیو تکنا رہنا، ماشاءاللہ روز نے اچھے پیغام مسنے، اچھا کم کرنے پیو تساں ساڑے یار، تساں تکی کے شانہ بشانہ اگے بڑھنے آں۔ تے میں میسج ایک دینا چاہنا سا، میں آنا سا ظفران قریشی صاحب نال ملاقات ہوئے، تے چلو اج ٹائم ملیا تے میں جڑی ہے انہاں کول۔ تابعدار ہیں جناب، حکم کرو ساڑے لے۔ سر، حکم اے ہے کہ تساں کیمرہ مارو۔ بسم اللہ الرحمن الرحیم، سارے بھرا کی اے کیا کوئی رکا شادی نہ دین آئے ہو؟ نہیں، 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 اے تکو نا استاد جی، اے غور لائق تکو۔ اے کوئی آیتاں لکھیاں، تے سر جی، اے او لفافے نے جڑے لوک چھولے، مونگ پھلی، بوندی وغیرہ جڑی اس نے بائی کے نا لوک یوز کرنے، تے اپر اس نے پر لکھیا جی تکو حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، رسول خاتم النبی صلی اللہ علیہ وسلم۔ ایک پیپر میں تساں دسنا، اے ٹوٹل ماڑے کول جڑا گڈا پیا نا جی، مختصر جی گل ہے، اے سارے ہی ہے۔ او میں تساں کی ایک ہور ہے، باہروں تکو بالکل سادہ، ادھروں ہی سادہ۔ ہن میں اس کی پھاڑی کے تساں کی دساں کہ اس طرح سین گیا۔ اصل اساں فرنٹ کیمرے ویڈیو بنانے، تساں کی تھوڑا جا اے ہے کہ فرنٹ کیمرے بناؤ، لیکن اے ہے کہ تساں کی سمجھ لئی گئی ہوسی کہ اساں جس ٹاپک نے بارے گل کرنے پیاں۔ اس طرح ایک ہور تک ہے، اے وی ساڑے کسے طرح پھاڑن تے تساں اے نہ آکھیا پئی کوئی اپنے کولوں ہی بنائی کے رکھے نے، ساڑی اللہ معاف کرے، یہ جی عادت ہی نہیں ہے۔ گل او کرساں جڑی اصولی گل ہے۔ اے چیک کرو استاد جی۔ عربی لکھی اتھے وی جناب۔ ماڑا آکھنے نا مقصد اے آ ظفران بھائی کہ جڑا بندہ، اے مثال ہے، تساں کی پتہ ہن باہروں سادہ، می پتہ سادہ۔ اساں اس نے چیز کی نہیں کھائی، کون سٹی چھوڑنے آں، جبکہ اس کی چیک کرنا چاہیے کہ اندروں وی سادہ یا اندر کچھ لکھیا۔ اے بندے بنانے کوئی گھراں وچ یا کوئی دکانداراں، دکاناں ملنے، تے جڑا بندہ اے چیز بنانا پیا، اس بندے کا ماڑی ریکویسٹ ہے کہ اس چیز تو باز آ جا۔ اللہ رسول نے نائن کتنی بڑی بے ادبی ہے۔ ویسے بھی اس تو علاوہ بھی نا لازمی نہیں ہے، تاکہ اس نے اردو لکھی ہوئی آ رہی۔ ٹھیک ہے، حروف تہجی نا احترام کرنا چاہیے نا، ٹھیک ہے۔ اساں لوکاں نے اندر ماڑے شکا چ گل ہن رہی کوئی نہیں، اساں آنے ساڑے مشکلات آ رہی ہے، اے چیز آ رہی ہے۔ اے نہ تکو کوئی دوست کوئی کم کرنا پیا یا اس طرح پیغام دینا پیا، میں پیغام اس وجہ سے دین لگا کہ اساں نا روزمرہ زندگی نا ایک کم آئے، اساں چیک کرنے آں تاں کہ پتہ لگے کیڑا نوجوان کسے کرنا کہہ نہیں۔ اگر تساں وی اچھا کم کرسو، اساں تساں کی پروموٹ کرساں انشاءاللہ، تساں نال آں۔ گل اس طرح نہیں ہے سنگیو، ساڑا مطلب اے ہے کہ جڑا بنانا ہے شاپر لفافے جڑا ہے بیچنا، اس کی احتیاط کرنی چاہیے۔ سادے لفافے ملی جانے جناب، انگلش والے ملی جانے، اور ہی بے شمار کوالٹیاں ملی جانے۔ اس بندے کی احتیاط کرنی چاہیے۔ یہ جے قرآن پاک نیاں آیتاں، ناں انبیاء کرام نے سورتاں، تے اے جتھے دیسی ظاہری گل ہے، جس کی بیچسی اس چھولے بائی دینے، پکوڑے بائی دینے، اس بن نہیں سٹنا، کوئی سنبھالنا تے نہیں نا۔ کوئی نہیں۔ پہلی ذمہ داری اس بندے نی ہے جڑا بنانا، تے دوئی ذمہ داری اس بندے نی ہے جڑا گھنی تاننا اس بندے کولوں۔ تو اس کی بھی یہ چیز چیک کرنی چاہیے، بیچنے والے کی بھی، جڑا پکوڑے بیچنا پیا یا کوئی ہور چیز بیچنا پیا، کہ آیا اس نے کوئی آیت، کوئی ایسی چیز نہیں تاکہ میں بیچاں۔ کوشش کرے کہ اردو وچ ہی لکھی چیز، کوئی لفافہ ہے، اس کی بھی جناب وہ نہ گھنے۔ وہ کیوں؟ کیونکہ اس نے وچ ہی ایسے ایسے ناں ہونے جیڑے بے ادبی ہوئی سکنی، کوئی مسئلہ ہوئی سکنا۔ دوئے نمبر پر احتیاط کرو جناب، جڑے گھنے۔ تریے نمبر پر احتیاط ضروری ہے ساڑے پر، ساریاں پر۔ بھائی فرض کرو کوئی سٹی دوڑنا، اس نہیں تکیا۔ ساڑی کوشش ہونی کہ وہ کاغذ چائی کنی ہے، اس کی جناب کسے محفوظ جگہ رکھیا، کیونکہ ہن اج کل شہراں وچ، گجر خان وچ ہی کافی جگہ ڈبے وغیرہ لگے نے، اتھے تساں بائی جڑو، ٹیماں لگیاں، بھائی ہوری یہ کم کرنے، یہ محفوظ جگہ گچھی تو سارے ٹین ڈبے جتنے ہونے نا خالی کری تو اتھے جناب انہاں پراپر جگہ بنائی وی جتھے دفنانے۔ تے اس طرح کرو، کیونکہ چھوٹی جی نیکی ہے بظاہر، پر آخرت وچ تساں کم دئی سکنی۔ اج نا ایہی چھوٹا سا میسج ہے، اگر ایک دوست وی کوئی عمل کری گھنسی تے اساں دواں نی گل جیڑی ہے نا، بالکل یہی گل ہے۔ او کوئی نہ کوئی اس نا فائدہ ہوئی جاسی، ساڑے کی اجر ملی جاسی تے تساں نے کی جناب اجر ملی جاسی۔ اچھا تو کوشش کرو کوئی کاغذ وغیرہ جنہیں پر کوئی عبارت لکھی، او چائی زمین اپروں کسے جگہ اچی جا رکھی چھوڑو، محفوظ جا۔ تے انشاءاللہ کوشش ہے کہ اچھے اچھے میسج تساں دئیے اپنی ویڈیو ذریعے، اپنے چینل نے تھرو۔ جیو پٹھوار ٹی وی اپر تساں ہر رنگ تکنے رہنے ہو۔ اج ایک اس چھوٹا جا میسج، تے کوشش کرو اگے وی شیئر کرو تاکہ کوئی ہور بھرا جناب اس پر عمل کرے۔ شاید کسے جناب بنانے آلے تک یا بیچنے آلے تک یہ میسج پہنچی جائے، جنی وجہ نال ہاں، بالکل یہی گل ہے۔ کوئی فائدہ ہوئی سکے۔ تے ٹھیک ہے دوستو، سنگیو، انشاءاللہ نیکسٹ ویڈیو نال پھر حاضر ہوساں۔ میرے کی تے اس بھائی جہانزیب کی جناب اجازت دیو۔ زندگی رہی تے انشاءاللہ کسے ہور موقع پر، ہور کسے نیک کمے پر، کوئی ہور کھیل تماشا جے کچھ ہویا، انشاءاللہ حاضر ہوساں۔ اللہ سوہنے نے حوالے۔ اللہ حافظ۔